السلام عليكم أيها الحفل الكريم ورحمة الله وبركاته. كل عام وأنتم بخير أيها الحفل الكريم. أفلح من صلى على محمد وآل محمد. ما أسمع شيء، أعلى أصواتكم رحم الله والديكم. أحسنتم أحسنتم. هاي الأمير المؤمنين، هاي الأبوذية. بصمتك بصمتك أثرها على العرش واضح. بصمتك سمع الكون طارشته بصمتك، شلت الصبر مترهي بصمتك، لو صمتين شا شلت البرية. ما تمسك خسر كل اللي بحيدر، ما تمسك يتضعضع ذا الكيانة، ما تمسك أنا اتحدى جهنم، ما تمسك إذا حيدر يوقع بالهوية. صلوا على محمد. ما تمسك خسر كل اللي بحيدر، ما تمسك يتضعضع ذا الكيانة، ما تمسك أنا اتحدى جهنم، ما تمسك إذا حيدر يوقع بالهوية. اشقد جبان الموت اجالك بالصلاة، لو سبع وجه بوجه بس يدري بيك انت من ظهرك على اعدائك تخاف، ياهو هذا اللي بالوجه يقدر يجيك. خفت على الموت انا منك لا يموت، انا من الموت ما خايف عليك يا علي. في مدفنك عندي شكوك صغيرة لين النجف ما ظن تحتويك، انت ما مدفون ابد برض النجف، اعتقد انه النجف مدفونة بيك. كذبا من الجمون ولو صدقوا، واللي يصدق هذا آثم جاهلي، ابن ملجم هو من الملجمون، عايش بعد ما ميت علي. علي كوم اختلفوا فئات وبيهم ابدا ماكو احد عاقلي، شي يسمونه خليفه، وشي يسمونه امام، وشي يسمونه صحابي، وشي يسمونه ولي. وبالمراكز للاسف صار الخلاف، شي يقول انت الاخير وشي يقول الاولي. وعلي لا من ذوله هو ولا من هذول، علي اصلا عن وصفهم معتلي، علي منزلته تفوق المنزلي، علي باللغه معناه، علي باللغه يعني العلو، علي منزلته تفوق المنزلي. علي بس واحد يشبهه من البشر، علي ما حد يشبهه بس علي. صلوا على محمد. علي كوم اختلفوا بشخص فئات وبيهم ابدا ماكو احد عاقلي، شي يسمونه خليفه، وشي يسمونه امام، وشي يسمونه ولي، وشي يسمونه صحابي. وعلي لا من ذول هو ولا من هذول، علي اصلا عن وصفهم معتلي، علي منزلته تفوق المنزلي، علي بس واحد يشبهه من البشر، علي ما حد يشبهه بس علي. علي من سموه حيدر عن قصد، مو جزافا وبد ما جت عابره، حتى اسمك يا علي مثلك بلي، حيدر انجمع باسمك حي ودر. علي حي في قلوب المؤمنين، وعلي نوع من النفائس والدرة، وانجمع حي ودر، إذن لابد أن يسمونك حيدر. صلوا على محمد وآل محمد.